الدین نورانی رحمت اللہ علیہ محمد بطور یار برحق تکنزر تمن نشانیو دنیو کنیائی پان تفرور تمن پت بنزر سوئی چھے تور کس بڑ رہ کر Honorable Chief Guest, Maulana Ghulam Mohideen Sahab, other dignified guests, esteemed principal, our respected and generous teachers, and our schoolmates, as well as batchmates, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. I am Ifra Manzoor from 10th standard with my co-host Madiha Yusuf from the same standard as today's day's in charge. We welcome you all on this auspicious occasion of Siratul Nabi Sallallahu Alaihi Wasallam. But before we go further, Madiha, may you please let the audience know what we have just recited? Yes, of course, Ifra. Why not? Let me start with this ayah kareema. لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ اس آیت کریمہ کا معنی اس طرح ہے بے شک تمہارے لئے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم میں بہترین نمونہ موجود ہے اور جو حدیث ہم نے آپ کے سامنے پیش کی قَالَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم اِنَّمَا بُعِثْتُ مُعَلِّمًا اس کا معنی اس طرح ہے اس میں حضور صلی اللہ علیہ وسلم کا ارشاد ہے کہ مجھے معلم بنا کر بھیجا گیا So audience, before starting the sacred ceremony, I want to quote a hadith of Prophet Muhammad صلی اللہ علیہ وسلم جب بھی ایسی نورانی محفلیں انعقاد ہوتی ہے تو بڑے ادب و احترام کے ساتھ بیٹھا کرو کیونکہ ایسی محفلوں میں اللہ کی رحمت و برکت نازل ہوتی ہے جیسا کہ آپ سب اس بات سے بخوبی واقف ہے کہ ہم مسلمان اپنی ہر محفل کا آغاز تلاوت کلام پاک سے کرتے ہیں So for the same, I would like to invite here Inayat Fayaz خوب سے بھی خوبصورت حسن سے بھی تو حسین خوب سے بھی خوبصورت حسن سے بھی تو حسین پرکشش تیری ادا یا محمد مصطفیٰ Inayat Fayaz from 9th standard السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ
وقالوا سمعنا.